وغیره شی ره میده. از میڈیسن بعد که استه او جنرل صفایی شروع موشه. جنرل صفایی که اینا کد، خود خو ره غسل کنن، کالای خو ره بشین، استری کنن، توت پیست وغیره، شیو وغیره که کدن، از او بعد که استه صبح که استه مارنینگ میٹینگ شروع موشه. مارنینگ میٹینگ منی شی موشه که هر مسئله و مسائل که د منی ٹرسٹ استه یا د برو استه، مریضا د منی شیر مونه. دیگه مطلب از مو اینی که هر مریض که استه مو موقع میده که او بگه. موقع اور میده که بگه که 24 گھنٹه احساسات که د بله ازو تیر موشه، او 24 گھنٹه چی رنگ تیر موشه. او شاو که خاو مونه، خانه ازو د یاد ازو مایه، یا امو انډوالا شی که نشه مونه، اونا د یاد شی مایه. دیگه تاثرات ازو که استه، او تاثرات خو ره موگه که د که بالکل سبک کده. دیگه مو اینا ره واپس، اینا که اصل اینا د احساس کمتری مبتلا شدن. این نشه اوتر نشه یه که انسان د احساس کمتری مبتلا مونه. بالکل. دیگه مو می‌خوای که اینا ره واپس احساس کمتری دینا ختم شونه. ختم شونه. آن. یک نارمل یک نارمل انسان جور شونه. پنج وقت اذان موشه، نماز موشه، فهمیدی؟ اینا 10 روز بعد، اول یک مریض که داخل شد، 10 روز اونا تایا، 10 روز بعد اینجی مایه. خب. د میٹینگ از مو تا 10 روز مو دو غرض نداره. دیگه او ره مو انشاءالله تر گولیا داره، انجکشن داره، تاکه او کم آرام باشه. آسته آسته نا د خوراک مایه، صحتمند موشه. باز انجکشنا شی بند مونی، گولیا شی بند مونی، تاکه اینا خود به خود خاو شی بایه، اتوماتیک، قدرتی. دیگه اونجو بعد باز ما اینا ره اینجا میری نشو میدی، یک ماه، 2 ماه، کس 1 ماه موشه، کس 2 ماه موشه. دوباره میزی که اینجا شما رفتین چطور خود کنترل مونی؟ شما اینجا د کی آمدین؟ من 5 روز شده. از کجا آمدین؟ از کراچی آمدم برای علاج. چی نشه می‌کردین شما؟ من تریاک کشیدم، 1.5 سال تریاک کشیدم، 1 ماه کسته پودر کشیدم، از خاطر ترک کرده اعلان کنم. ولی شما که یمی 5 روزه که تریاک نکشیدین، دیگه چی محسوس کردین؟ من صحتیاب شدم، شکر الحمدلله، بله. اگر شما از اینجی علاج شما مکمل شده، پس بورین، خو بس دوباره ای کار خو نکنین. نه، من از مادرم اجازت گرفته اینجا آمدیم از خاطر علاج. حالی شما دیگه مردم را چی پیغام میدین؟ من از این ما میگم که اینا باید که استه نشه نکنن. نشه که استه فایده نداره. اولاد، زندگی اولاد آدم خراب میشه. تمام چیز که استه تباه. مادرم خوش نه، پدرم خوش نه، فهمیدی؟ تمام که استه زندگی. از این نشه کدو پیش کار چی می‌کردین؟ من منیجر استم، حالا منیجر بودم. منیجر در کجا؟ در کیفه استم، آیسکریم پارلر، کراچی. عالی هم استه. خیر، بله. دیگه حالی اگر اینجی علاج کده بوری، سر کار خو موری؟ بله. بسیار خوب، بسیار تشکر. حاجی صاحب، امی بچه را پرسان کو که از این نشه را از کی مونه؟ ته د څو عمر دا نشه کوې؟ د 9 کال. ای 9 سال بود که نشه شروع کده. اوس څو عمر دی؟ زما اوس 13. حالی 13 سال، نو دیگه 4 سال. 4 میکشه، وجه چی؟ ولې څکې؟ والله بیکار. گپ شی اینمیه، اینا چهار سه برارو یا سه شی می‌کشید. یک شی اونه داخل، یک شی چوټي شد. کلانا شی می‌کشید، ریزه دیگه اتوماتیک می‌کشه. آها، مطلب امی وجه شی است. اینمی وجه. برار کلان چی کشید، باز او دیگه کشید، باز ای کشید. حال یک ریزه دی، او بی اول ورور څو عمر غزی؟ اول ورور د څو عمر؟ کشنی، کشنی. هغه به د 10 کالو. یک دیگه ریزه برار شو 10 ساله، او تا بالی شروع نکده. خو، اونا هم شروع مونه. نو دیگه لین خو میته روانه دیگه. آها. نه، نه، ای کار بگی نکنی بسیار. دا مکوه. هغه ما د علاج وکړي ولاړو، ان شاء الله تعالی ته به هم دا نه کوې، تاسې به کور شي، ژوند شي، دنیا آخرت ګرده ګټه به وکړي. نشه کې تاوان، تاوان. بسیار مهرباني. 12 بجه میټینگ که ختم شده، مو اینار باقاعده چای میدی. چای بعد که استه، اینار که استه یک انڈور گیم، یک گوش لودو بازی نه، کرم بورډ بازی نه، یک بیټ وکټ تیار کده اورده، اونا همونجی منی ټرسټ کرکټ هم بازی مونن تا نانه. ټایم نان که شد، مختلف کمیټ چیزات گروپ تیار کده که کچن گروپ استه، مینټیننس گروپ استه، دیگه امو گروپ چیزا که استه، کچن والا منی شی یک لیډر انداخته، شش هفت کرو دره. او کروهای ازو که استه دسترخو ره تمام اوار مونه، دسترخو ره که اوار کد، مریضا ره د لاین میشندنه، باز از کچن که استه نان گرفته اونا ره سرو مونه. هفته دیگه، یعنی د هفته دیگه 5 روز گوشت استه، 2 روز سوزی استه. این ټیمای شو همیشه دال، گاهی سبزی استه. آن، د منی هفته اینمی خو چیزا استه.